ديما روكن نثني نكون على كفاءة ثمورتنا ونميحو غاسا نميحو غاسا غلالة غتروح يبرد واسي على تغيين غتروح ميون ناس غتروح مقمار ديكاج جنزابون مرة يروح كزار نوال الريحة نولو تسغيمارة اي كارسين الني غتنضكار تنعاود نجيد الجزائر تشطيط غتروح ما تروح مواردو غاير كل حمامي الساقينا عيادك ونا ما تنحشم مثل يروحهم ثورة يهوى من كان يبوطوياش حاشا ما يدسدي وكذول هذه ثورة سعادة شي حكمة والتغيير روحها وتروحها تحيا الجزائر تحيا تماسير القراصنة والناس كاينين الجزائريين مايا كاين شي هذا وندينا ياسيا مالول باش نيني وتعشي بجهادنك وما تصمت بمجاهد ترى ما كاس كلمه قيا نفرح ما رد نحر الجيراكي يا دفلا غيحيف وراه غادي صح واشبا ترى روح تسكبي مارز جاي تبغى ما قيا غنتشكي هاي تبغى من لا وتقول ترى غنوشا غنتشكي يا الخدمه كاين غيهوى تاكي تمورتنا نوشا الخدمه كاين هاكي تبغى اول كان تحرم هذا غتيي ما ياتيين اخي انا صدغور وانا كون يهضر فقط سيخير اختك اللي خان اخت بنوم الجوامع غيوراش عند هدايا اخت بنوم يحبوس هتصال اساس بحال تنديد هاد تمنطارن وروفوني قوت وروفوني خمني دادون تركون يهضر فقط سيخير نايا ديوان نار واكون سي هدايا الخير ترى تبغى ما خيار ذاك غروان زينين بغوت نكون تركوني فركا بروح سيخير نايا ديوان الشامخات الشاهقات
واكي دا ميليطون واكي اسمه مردوس معمر يولو ميليطون تمازيغ لا ميليطون تمازيغ يقبل 67 يقبل يتقدس ليه مازيغ parmi les premiers. À partir du 22, j'ai pleuré et j'étais dans la joie. Je vais adresser la parole à المنظومة باش تفهم ويا لو سيستيم المنظومة هي كيكات ذيك السي ربي ادنيني سو كي غوفرن فريمون ذيك السي ربي سون بيرسون تفكر ça veut dire les actes جانا كوكاذي لنا يوري تو سا وكذا كثورة ماذا لحقنا سو بوان اني ذا شغل زرد ما كان حسبنا غون السينارة حسبنا تمسخير بوندون 20 ans كان دينا plus de 20 ans depuis 1830 sans y aller plus loin Ce n'est pas un pouvoir, c'est un couvoir. أدي تسيرو ثملا للنظام et c'est bon. أوجه لي رسالة لجبهة المستقبل، جبهة الحركة. راكي تروحي للعصابة فتيزي وزو رانا نقول لكم والله ما تدي الصوت لو كان يكون الانتخاب. انت جبهة المستقبل، انت جبهة الماضي، انت جبهة راكي ميتة ديجا. سي حكيم خذ الدردقية الزول الحاج الزول عسلامة كامل من موراك. الله يا بابا جينا نحيو العصابة الله يا بابا جينا نحيو العصابة الله يا بابا كرا بين يلان كرا ولا يتواخذ من هكاكي أثني لي أنتي كونستيتيسيونيل. On ne peut pas trouver une solution dans le cadre constitutionnel. مالك ديني غاكا شيخ حسن c'est que اوك أين لا خدمن y compris les pourparlers qui sont en train de lancer, on ne peut pas trouver une solution avec celui qui a été le problème. La source les problèmes la solution. Tout ce qui est en train de faire, il est illégal et anticonstitutionnel. Ce qu'on peut dire actuellement, c'est que les gens qui sont censés protéger la Constitution, veiller au respect de la Constitution, ce sont les premiers qui la violent actuellement. Le Conseil constitutionnel est légal et illégitime, et surtout, en la personne de son président qui a vraiment un passé contre le peuple. Actuellement, la seule volonté, c'est la volonté du peuple. فخامة الشعب أو انتقار ذاين يكفى فخامة الشعب أو انتقار ذنوكن يا ريح كمان. On récupère le pouvoir et c'est nous qui vont décider اش يصدروا إثمور ثقيني. نناد بلي
la Constitution a été bafouée et tout ceux qui représentent le système actuellement et s'inscrivent dans l'illégalité, l'illégitimité. Philippe Boissagui, c'est la 9e depuis le début de la Révolution. Elle intervient à l'occasion du 19e anniversaire des tragiques et douloureux événements du Printemps Noir. الساقيو الوجه فلانا هاد نسمكتيو باللي كون 2001 اجا ضرمين العار تيرانا في لي جنة افيك دي بال اكسبلوزيف نغنانا لي جنة نغنانا 127 قلمزيننا ثني رحم ربي الوجه فلانا ساقيو بيسك لا ريفوليسيون ياكيو هاد نعاود لا ريفونديكاسيون à savoir le jugement des auteurs et des commanditaires de tous les assassinats des martyrs du Printemps Noir. Zaren il a carrément sous le contexte actuel. Enda et de n'enconnaît Chab, Fahm, la manipulation. Nous ne demande pas le départ de Tarouabé, on demande le départ de tout l'alphabet. Il a compris le système à zéro. À Sagui, à Gdoud el Zaïr, il y a la marche arrière. Marche arrière, ça rose. Donc, c'est une preuve que le peuple mazal est mobilisé, ou ils sont khirara, ou ils فتشلارا خاطر تاسيكينا نديو رمضان هذه يحفظ الشعباكي كينو من غرب اللي الشعباكي يدفع le 22 février باش هذه دوموندي l'application de la constitution et barrer la route à Bouteflika هذه سوسم الساقي peut-être l'heure du bilan تبضد سي فري نكس بوتفليقه نكس مسمان العصابه mais tant que tout le système n'est pas parti, la révolution va continuer. Azka Thierry, à tous les militaires sincères. يقفغان الدونيك الشعب اسنين الشعب زعما ذا شو يبغان خاطر اترافير لو شيف ديتا ماجور كي فو كوت كوكوت اريوا les élections il a قاعد يضرب لك الشعب il a d'ores et déjà rejeté l'élection de la Ontagui il ne reconnaîtra aucun président issu du vote du pseudo-vote du 4 juillet donc on connaît les exigences du peuple mais les mêmes. Le changement du système, rien que le changement du système. Et les pseudo-consultations déjà, la liste de 100 personnes. Ardini, sur quelle base ils ont choisi 100 personnes? Ça me fait rappeler l'épisode délégué Taïwan. Les délégués de la Roche Taïwan, ils ont fait donc Chab, Assagui, il considère que
tous ceux qui ont répondu à l'appel de Ben Salah comme des traîtres, et le peuple va les rejeter et va les mettre en quarantaine. Il n'y aura pas de dialogue avec quelqu'un qu'on rejette. On ne peut pas dialoguer avec quelqu'un d'illégitime. Donc الساقي الشعب يفهم باللي كويكي روحن ذي قداش البوفوار هذ روحنا وتروحونا لا نكوني شاك فوندردي اقلا ذ كوفريد ما يروحوا ذا فوياكي ما يروح للسيستماكي كنا نخدم خريطات الموت اللي جا ما نسمحوا كذا من بوكي ناس الجزائر تحلو السلميه ماشي سيده من تحيا الجزائر تحيا الكابيني. هذا خدمة لماج. أي غار؟ عندنا وين حقوقنا. حقر ملي حقر ما بيتسوى. شحال ديك تاكلي شهر هما؟ شحال تموت؟ تسكني 400,000. تقدر كده 400,000؟ كفون تالا. أسأل ولا كيك صار يزيدوا. Les marches acquis, je n'ai pas raté aucune marche. Je suis tout le temps avec le citoyen. Et comme ils étaient avec moi en 2001, aujourd'hui, on continue le combat. C'est le combat de 2001 qu'on continue. Parce que notre... comment on appelle? Je m'excuse là, un autre combat, c'est de dénicher tout ce qui se passe en Algérie. C'est pour enlever ce système mafieux assassin, Zoran. On l'a dit avant, mais ce n'est pas aujourd'hui. Maintenant, c'est la continuité. Aujourd'hui, c'est un exemple que le peuple algérien a pris sur la Kabylie. Et continuons le combat jusqu'à ce qu'il y ait le déracinement total du système, de ce régime et du clan de Bouteflika. Enfin, le combat continue. واش بدنا كاردش كيرا ولا يبواشونو في يماننا كارد ديال كاس النجهان كارد وقاعد يغران كارد وقاعد يفهمان الساقي كان غاسل الحكومه غاسل الحكومه يا ديك السن شو وضدنا اموت نورش تكسفن اموت نورش تستمرارين اموت نورش هذا قامان ديت فجوكين الراش موتنا اروان الحين اروان الحين ارقص نور توكلاجان امشوا هذا بوانتات سجحيت بوانتات سنيف امشوا هذا بوانتات سنيف سنيتها من الانسان الساقي كان شدن وقعد واردوك
وكجاج أتفقد أتروحن نشتاق برا شاك بوتان سيستم ديكال يا موكرن مثلا نبغي في الحارتين كما سيغن اضروحن لا تيلكونفرنس كاين ولا شيء با كونتينيو هذه الكهرباء يا استاذي هذه بالحق ان شاء الله هذه صار بالحق ان شاء الله امين يا يرحم بالشهداء ان شاء الله هاي ربي يجمع الشهداء صلحونا ان شاء الله امين امين لا تكفى الكفرات تكفى الله غالب صحتكم صحة غير الجيري وحسا بصح على زاد هذا ضاع شو ما درس ولات يتوفع الناس تهدوا سوا تروح تسخمر بتشرتي خصني كتشرتي فاسلك سكنان سوا tu vas partir au TP, on va se réunir dans le TP. Là, qui a la carte, pas jouer le jeu, à tout faire, attention, reste tranquille. Avec le carreau, à tirer, ça n'est que c'est à tirer, dans le nez, soit c'est là, c'est facile. C'est là, où c'est là qu'on va faire. Ça m'a dit, avec les salariés, ça avec la qualité de la salariée. Ça nous touche cette fois. Ça nous بختايا كما على اساس علاش تسرح بدك تقاس تسرحنا ما هذاك نربي روح تروح او كان يعني بغا يثبت السماح هذيك البور تسير اشتاق دمور وكنا حوايج عليه وخجال روح تروح ديكاج